تورداشلار، ياخشىمۇسىلەر؟ مەن ئازراق بىر سۆزلەي دەپ ئويلىدىم. بۈگۈنكى تېمام، بىز ھازىر تەييار بولدۇقمۇ؟ ياكى سىز بەكلا كۆڭۈل بۆلۈۋاتقان شۇ ئافغانىستان، شۇ پەلەستىن، شۇ سۈرىيەدىكى ئۈممەت دەپ ئاتالغان شۇ بىر بۆلەك كىشىلەر بىلەن ئۆزىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر سېلىشتۇرما قىلىپ، بىر سۆزلەپ باقاي دەپ ئويلىدىم. مەن 2010 نورۋېگىيەگە كەلگەن. ئۇ ۋاقتىدا ئافغانىستاندىن كەلگەنلەرمۇ بارتى، بىز تۇرۇۋاتقان كامپتا. ئىراقتىن كەلگەنلەر بارتى، كۇردلار بارتى. ئۇنىڭدىن كېيىن باشقا ئۇششاق-چۈششەك مىللەتلەر بارتى. ئۇنىڭ ئارىسىدا بىزمۇ بارتۇق. بىز پۇل خەجلەپ كېلىمىز. پۇلغا ئاشۇ يولنى سېتىۋېلىپ كېلىمىز. بەزىلىرىمىز ئايروپىلاندا، بەزىلىرىمىز قانداق ئىشقىلىپ بىر يوللاردا كەلدۇق. مەن ئايروپىلاندا تۈركىيەدىن ئاشۇ قاچاقچىلىق يولى بىلەن كەلگەن. بەزەن بىر تۈركۈم ئاشۇ بىز بىلەن بىر كامپتا تۇرغانلار دەيتتى، بىز ئېشەككە مىنىپ پالان يەرگىچە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن پالان يەرگە پاراخوتقا چۈشۈپ، مۇنداق مۇنداق كەلدۇق، 100 دوللارغىمۇ يەتمىگەن پۇل بىلەن كەلدۇق دەيتتى. ئاناندىن كېيىن سۈرىيەنىڭ مەسىلىسى چىقتى. سۈرىيەدىنمۇ پالانى ئايروپىلاندا، مەخسۇس ئايروپىلاندا ئۇ يەر بۇ يەرلەرگە ئەكەلگەن كۆچمەنلەر دېگەن جىق. ھازىر مانا بىز، مەن تۇرۇۋاتقان يەرگە، بۇ مەن چوڭ يەردە تۇرمايمەن، مۇشۇ مەن تۇرۇۋاتقان يەرگە مانا بۈگۈن 80 ئائىلە كەلدى. ئافغانىستاندىن مەخسۇس ئايروپىلان بىلەن بۆلۈنگەنلەر. ئاناندىن كېيىن مۇشۇ ئاي ئىچىدە يەنە 200 ئائىلە كېلىدۇ دېدى. ئۇنىڭ ئالدىدا بەزەن كامپلار ئېتىلىپ كەتكەنتى. لېكىن مۇشۇنداق ئىمتىيازلار بار. مەخسۇس ئايروپىلان بىلەن ئافغانىستانلىق، سۈرىيەلىك، پەلەستىنلىكلەر ئەكېلىنىدۇ. پەلەستىنلىكلەر شۇنداق ياخشى بىر ئىمتىياز بار بۇلارغا، 3 يىلدا ۋەتەنداشلىق ئالالايدۇ. تىلدىن ئۆتسە، مەلۇم شەرتلىرىڭىز ھازىرلانسا، 3 يىلدا ۋەتەنداشلىق ئىلتىماس قىلالايسىز. باشقا ھېچقانداقلاردا يوق. ھە، يەنە بىرسى تىبەتلەردە بار. بىز تىبەت بىلەنمۇ سېلىشتۇرۇپ باقايلى. تىبەتلىكلەرنىڭكى ئۇ يەردە بۇ يەردە تۇتۇلۇپ قېلىش ئەمەس، تۇتۇلۇپ قالسا ئالدىغا بېرىپ ئەكېلىدىغان ھۆكۈمەتلىرى بار. قېرىنداشلىرى بار، ياردەم قولىنى سۇنىدىغان فوندى جەمئىيەتلىرى بار. بىز ھەممىنى سېلىشتۇرۇپ باقايلى. بىز تەييار بولدۇقمۇ؟ داۋادا تەييار بولدۇقمۇ؟ داۋانى سىز قوللىدىڭىز 71 يىل دەيلى. تۈركىيەدىكى داۋا 71 يىل تەرەققىي قىپتۇ. ئاق قىۋەتتۇق، كۆك قىۋەتتۇق دەيدۇ. ئىقامەت دەپ ئۆلۈپ كېتىدىغان، زارلىنىپ كېتىۋاتقانلار جىق. تۈركلەر تونۇمىغانلىقى ئۈچۈنمۇ؟ ياكى سىز تونۇتمىدىڭىزمۇ؟ يانچۇقىڭىزنى تونۇتتىڭىز، باشقا نەرسىنى تونۇتمىدىڭىز. يالغان دېسىڭىز، مەن توننىسى بىلەن تاشلاپ بېرەلەيمەن. چەت ئەلدىكى دەيلى، ياۋروپانى دەيلى. ياۋروپادىكىلەرچۇ؟ ياۋروپادىكىلەرنىڭ ھالى بولدىما؟ ئۇ يەردە تۇتۇلۇپ قالغان ئۇيغۇر بار، ما يەردە تۇتۇلۇپ قالغان ئۇيغۇر بار. ھېچ ئىش ھەل بولغىنى يوق. قايسى تەشكىلات قولىنى سوزۇپ، پالانى قۇتقۇزۇپ، پوكىنى قۇتقۇزۇپ قىپ باقتى؟ پەقەت ئۇيغۇرنى قورقۇتۇشقىلا. ھەل قىلماي جىمجىت يانچۇقنى چىڭ چاڭگاللاپ ئولتۇرغان تەشكىلاتلىرىمىز بار. يالغان دېسەڭ، ئۇدۇلۇمغا چىق، سەن بىلەن مۇنازىرىلىشىمەن. ئىسپاتىم بىلەن چىقالمىسام مەن نېمە بولسام بولىمەن. ئۇدۇلۇمغا چىق. ھەممە نەرسە ئوچۇق ئاشكارا بولىدۇ. مەنمۇ سەن ھېلىقى ئۇيغۇرنىڭ بىردىنبىر دېگەن تەشكىلاتىنىڭكى، مەنمۇ ئۇيغۇر بولغانلىقىم ئۈچۈن ساڭا ئوخشاش تەكشۈرتۈپ باقاي. بالىلىرىممۇ ئۇيغۇر، مەنمۇ ئۇيغۇر. ھە، خىتاينىڭكى پۇشتىلىرىنى ئەگەشتۈرۈپ يۈرۈشسەڭغۇ؟ ھە، مېنىڭمۇ ساڭا سوئال قويۇش ھوقۇقۇم بار. تۇتۇلۇپ قالغان ئۇيغۇرلار تالاي، تالاي، تالاي. بۇرۇن T قالپىقى بىلەن، مانا، تايلاند تۈرمىلىرىدە، ۋيېتنام تۈرمىلىرىدە، ھىندونېزىيە تۈرمىلىرىدە، مالايسىيا تۈرمىلىرىدە تالاي ئۇيغۇر بار. ھەر قېتىمدا ئۇيغۇرنى بىراز مىجىش ئۈچۈن ئۇ تېمىلارنى چىقىرىپ قويىدۇ ئوت يېقىپ. سۈرىيەدە 2000 ئۇيغۇر بار، ئايال بار، بالا بار دەپ ئۇنى چىقىرىدۇ. قېنى، 2000 بارمۇ؟ 2000 راست بارمۇ؟ ئاناندىن كېيىن ئافغانىستاندا دېگەن تېما چىقتى. ئۇيغۇرنى تىزىملاتتىڭ كاناداغا. قايسى ئۇيغۇرنى ئەكەتتىڭ؟ ئايروپىلاندا مەخسۇس ئەكېتىدىغاندەك. ۋايەي، مۇشۇ سەئۇدىدىنمۇ مەخسۇس ئايروپىلان ئېۋەتىپ تۇرۇپ ئەكېلىدۇ دېگەن ھېلىقى پولا توپلاردىن كەلگەن پولىرىڭلار. ھە. بۇ ھەر خىل تېمىدىكى نەرسىلەر تۈگىگىنى يوق. سەن تەييار بولمىغانلىقىڭ مېنىڭ تەييار بولمىغانلىقىمدىن دېرەك بەرمەيدۇ. مەن ئويغاندىم. ئاتا-ئانام بىلەن، دادام بىلەن كۆرۈشەلمىدىم، ئاپام بىلەنمۇ كۆرۈشەلمەسلىكىم ئۇ چوقۇم شۇنداق بولۇشى مۇمكىن. لېكىن مەن ئۆزەمنىڭ مۇستەقىللىق ئىرادەمنى بىلدۈرۈپ كېلىۋاتىمەن. مەيلى ئۇ چۈش بولسىمۇ، مېنىڭ نېمە ئۈچۈن چۈش كۆرۈش سالاھىيىتىم يوق؟ سەن مېنىڭ چۈشۈمگىمۇ ئارىلىشامسەن؟ سەن كىم ئۇ مېنىڭ چۈشۈمگە ئارىلىشىدىغان؟ مەيلى ئۇ مېنىڭ چۈشۈم، مەيلى ئارزۇيۇم، مەيلى نېمەم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزەمنىڭ ئەركىنلىكىنى سۆزلەيدىغان. نېمە دەپ قورقىسەن؟ مېنىڭ چۈشۈم بولسا، چۈشۈمدىن نېمە دەپ قورقىسەن؟ سەن دەپ باق، مەن بىر ئاڭلاي. ئۇنىڭدىن كېيىن سىلەر ئويلاپ بېقىڭلار، تۈركىيەدىكى مۇشۇ ئابدۇۋەلى ياسىن تېمىسىنى دەيلى. ئابدۇۋەلى ياسىن پالان يىل ئىقامەتسىز كوچىدا ياتتى. كوچىدا ياتقان بالا. ئەخلەت چېلىكىنىڭ ئىچىدىن بىر نەرسە بىلەن مۇنداق ھېلىقى بىر ياغاچ ھاسىدەك نەرسە بىلەن تاماق تېرىپ يەۋاتقىنىنى ماڭا بىر ۋىدېئودا ئېۋەتىلگەنلىكى ئۈچۈن نەچچە كۈن ھوشۇمدىن كەتكەنتىم. بۇرسادىن كەلگەن بىر بالىدىن ئاشۇ بالىنى ئېۋەتىپ تۇرۇپ، مۇشۇ ئۇيغۇرمىكەن، مۇشۇ تۈرك ئېۋەتىپتۇ دېگەن چاغدا كېلىپ، ھەدە راست ئۇيغۇركەن. بەشكېرەملىككەن. مەن بەك ئاغرىپ كەتتىم، دېدى. مەن نەچچە كۈن، نەچچە كۈن ئويلاندىم. تۈركىيەدە 71 يىل داۋا، 70-80 تەشكىلات. ۋاي، ھېلىقى ئوت ئۆچۈرۈشنىڭكىگىمۇ بارغان، يەنە بىرمىگە بارغان، ئۇ ھىندونېزىيەگە بارغان، مالايسىيادا نامايىشلارنى جىمىقتۇرۇپ، ئۇجۇقتۇرۇۋېتىپ كەلگەن، پالان پۇل ئىئانە قىلغان شۇنداق تەشكىلاتچىلار تۇرۇقلۇق ئوكيان ئاتلاپ ماڭا كەلدى مۇشۇ خەۋەر. تەشكىلاتلار ئەگەردە ئىگە چىقسا، ماڭا ئاشامتى مۇشۇ بالا. كوچىدا بىر ئادەم يېتىپ قالدى دېگەن گەپ ئۇيغۇرنىڭ داۋاسى ئىلگىرىلىدى دېگەن گەپما؟ ئادىمىيلىك جەھەتتىن بىر ھايۋانغىمۇ ئىچىڭىز ئاغرىيدۇ كوچىدا. تاشلىنىپ كەتكەن ھايۋاننى ئۆيگە ئەكەپ باقىدىغانلار تالاي. ئويلاپ بېقىڭ. سىز تەييار بولمىغانلىقىڭىز مېنىڭ تەييار بولمىغانلىقىمدىن دېرەك بەرمەيدۇ. سىز مۇستەقىللىقنى خالىمىسىڭىز، مېنىڭ مۇستەقىللىقنى خالىمايدىغانلىقىمدىن دېرەك بەرمەيدۇ. سىز ئارقىدا قالغان بىر ئاشۇ خىتاينىڭ تامغىسى بېسىلغان، قورساقتىنلا ئېشىنمايدىغان مۇنداق بىر ئادەم بولسىڭىز، مەن ئۇنداق ئادەم ئەمەس. مەن تەييار بولدۇم. ئېشىنىپ تۇرۇپ ئوتتۇرىغا چىقىپ سۆزلەۋاتىمەن. ئويلاپ بېقىڭ، سوئال قويۇپ بېقىڭ. مەن ئويغاندىم، ئوتتۇرىغا چىقتىم. سۆزلەۋاتىمەن. مەن بىرسىگە ۋەكىل بولۇۋالمىدىم. سەن بىلەن بىر تەشكىلات تالىشىۋاتمايمەن. تەشكىلاتقىچۇ قارا، ئالتۇن بېشى، ئات بېشى ئالتۇن بەرسەڭمۇ كىرمەيمەن. كىرمەيمەن. تالايلار دېگەن ئېچىڭ، ئىسمىڭىزنىلا ئىشلىتىمىز. ھە، قالغان ئىش بىزدىن، پۇل دېگەن كىرىپ تۇرىدۇ دېگەن تۈركىيەدە تالايلىرى بار. ھازىر تەشكىلات قۇرۇۋالغان خوتۇنلار بار. ئاۋازىمۇ بار. رەسىمىمۇ بار. مۇشۇنداق. ئۇزۇن بولمىغان ئىلگىرى بىر ئىككى-ئۈچ ھەپتىنىڭ ئالدىدا مىللىي ئويغىنىش ھەرىكىتىدىن ئامېرىكىدىكى كۆچمەنلەر ئىدارىسىغا بىر ئاتاپ، ئۇيغۇرلارنىڭكى كۆچمەنلەر سىياسىتىنى تېزراق ھەل بولۇشى ياكى ئىلگىرى سۈرۈلۈشى ئۈچۈن بىر نامايىش قىلدى. شۇ ۋاقتىدىمۇ رابىيە قادىر ئۆيمۇ-ئۆي تېلېفون ئۇرۇپ، «ۋاي ياق، بارماڭلار نامايىشىغا» دەپتىكەن. دېگەن چاغدا ماڭا بىرسى تېلېفون ئۇرۇپ، مۇشۇنداق دەپتۇ دەيدۇ. ۋوي، سالىھ خۇدايارنىڭ ۋەتەنداشلىقى بار. رابىيە قادىرنىڭ يوق. سالىھ خۇدايارنىڭكى كۆچمەنلەر ئىدارىسى بىلەن نېمە ئالاقىسى بار؟ باشقىلار ئۈچۈن چىقتى. ئامېرىكىدىكى كۆچمەنلەر، ئۇيغۇرلارنىڭ كۆچمەنلەر سىياسىتى، كانادادىكى ئۇيغۇرلارنىڭ كۆچمەنلەر سىياسىتى قانداق ھالەتتە؟ ئۆزۈڭدىن ئېشىنمىغان ھالەتتە سەن داۋا قىلامسەن؟ يالغان داۋالىقىڭ ئېنىق تۇرسا، تالاي تۇتۇلۇپ قالغانلار بارغۇ. تۇتۇلۇپ قالغانلارنىڭكى پۇل يىغسا، پۇل يىغسا، ئىش ھەل بولمايدۇ. تۈركىيەدىمۇ ھېلىقى سېسىق ساقاللار بار. ۋاي، سۈرىيە ئۈچۈن مانا قېرىندىشىمىز، ئاق قىلىمىز، كۆك قىلىمىز. ۋاي، ئاۋۇ نېمىدە، ۋەتەندىكى ئاشۇ نېمىلەرنىڭ ئىچىدە دېگەن باسقۇنچىلىققا كېتىپتۇ. ما يۈزىمىزنى قانداق كۆتۈرىمىز؟ ما قوڭىمىزنى قانداق كۆتۈرىمىز؟ ما ساقىلىمىزنى قانداق كۆتۈرىمىز دەپ چاكىللاپ كەتكەنتى. شۇ پېتىم توختاپ كەتتىغۇ. ساقىلىنى كۆتۈرۈپ يۈرۈۋاتىدىغۇ، يۈزىنى كۆتۈرۈپ يۈرۈۋاتىدۇ، خوتۇن دېگەننى يەنە ئېلىپ يۈرۈۋاتىدىغۇ. پۇل دېگەننى تىلەپ يەنە يۈرۈۋاتىدىغۇ. يېنىڭدا خائىن تۇرسا، باشقىلارغا ئېسىلىسەن. دېدىغۇ، ئاۋۇ ھېلىقى سايرام ئوغلاننىمۇ يوغان پەلتودىن بىرسى ناسادىن چۈشتى. نېمە دېيەلىدىڭ؟ ھېچنېمە دېيەلمىدىڭ. ئۇ، ئاشۇ داۋاگەرلەرنىڭكى ئۇيغۇر جامائىتىگە قانداق ئېھتىياجى بار؟ بىز ئۇيغۇر جامائىتىنىڭ ئىچىدە تۇرمايمىز. بىز ئەركىن تۇرىمىز. زۇۋان چىقىرىش ھوقۇقىمىز بار. مەن تۈركىيەنى ئىككىنچى ۋەتىنىم دېمەيمەن. مېنىڭ بىر ۋەتىنىم ئاشۇ تۇپراق. ئاپام تۇرۇۋاتىدۇ. مېنىڭ ئىككىنچى ۋەتىنىم مانا. ماڭا ۋەتەنداشلىق بەرگەن، زۇۋانىمنى چىقىرىشقا پۇرسەت بەرگەن مۇشۇ سۆيۈملۈك تۇپراق مېنىڭ ئىككىنچى ۋەتىنىم. ئۇ يالغاندىن ئۇنىڭ بۇنىڭكىنى كۆتەرمەيمەن، كۆتۈرەي دەيدىغانغا مېنىڭ كۆتۈرىدىغان تەخسەممۇ يوق. كۆتۈرۈپ بولالمايمەن مۇنداق سەت بىرمىلىرىڭنى. بۇ. سىز ئويلاپ بېقىڭ، قېرىندىشىم. سىزنىڭكى كاللىڭىزدا ئەگەردە ئۇيغۇر راست ئارقىدا قالغان بولسا، سىزمۇ ئارقىدا قالغانما؟ بىز ئارقىدا قالمىغان. بىز مۇ يەرگە كېلىپ، ئادەم بولۇشنى تېخىمۇ ئۆگەندۇق. ئوقۇدۇم، ئىشلىدىم، ئۆي ئالدىم، ئۆزەمنىڭ كۈچۈمگە تايىنىپ. مەن چەت ئەلگە چىكىتىشنى بۇرۇنلا دەيتتىم، لېكىن چىكىتەلمىگەن. كېيىن چىكەتتىم ئاللانىڭ قۇدرىتى بىلەن. ياشاپ كېلىۋاتىمەن. ھېچكىمدىن بىر تىيىن ئالغىنىم يوق. خەققە بېرىمەن. ئاللانىڭ يولىدا تورغا چىقىرىپ قويمايمەن. مۇنداق پۇلنى تۇتۇپ قويۇپ، تۇتۇڭ ھە مانى، ماڭا رەھمىتىڭىزنى بىلدۈرۈڭ ھە، يېزىپ قويۇڭ ھە، ياكى مەن ئۈچۈن بىر مۇنداق تىلەپ قويۇڭ ھە، ۋىدېئو ئىشلەپ بېرىڭ ھە دېمەيمەن. بىز مۇشۇ ئابدۇۋەلى ياسىن تېمىسىدا ھەر قېتىمدا شۇنچىلىك ئىچىمدىن ئېچىشىدۇ. سەۋەبى نېمە؟ ئاشۇ ئەخلەت تۇڭىدىن تاماق تېرىپ يېگەن مۇشۇ بالا. ئىقامەتسىز كوچىدا قالغان بالا مۇشۇ بالا. يەيدىغىنى يوق، ئاشۇنداق يۈرگەن مۇشۇ بالا. داۋالاشقا ئېرىشەلمەي كوچىدا قالغان مۇشۇ بالا. يەنە تالاغا چىقىپ قالغان مۇشۇ بالا. تۈركىيەدە بىر ئادەم 1 TLدىن يىغىش قىلىپ، بىرسى بىرسى قارىسىمۇ، ما بالا كوچىدا قالمايتتى. داۋا بارما؟ قورساقلىما داۋا. سېنىڭ قورسىقىڭ تويمىغان بىلەن مېنىڭ قورسىقىم تويدى، شۇنىڭ ئۈچۈن ياردەم قىلىمەن. قوپىمەن. كۆرۈشەلمىسەم قانداق قىلىمەن؟ تىرىشىمەن. ئاللانىڭ قۇدرىتىغا ئىشىنىمەن. بېشىڭغا پايتىمىنى يۆگىرىپ، ساقالنى قويۇۋېلىپ ئولتۇرۇپ، خىتاي كۈچلۈكتى، كۈچلۈكتى دېگىنىڭ بىلەن، مەن خىتاي كۈچلۈك دېمەيمەن، ئاللا كۈچلۈك دەپ ئويلايمەن. خىتاي مېنى بۇ دۇنياغا بەرپا قىلمىغاندا، ئاپىرىدە قىلمىغان. ئاللانىڭ قۇدرىتى بىلەن بۇ دۇنياغا كېلىمىزغۇ. سىز ئويلاپ بېقىڭ، ئەقلىڭىزنى ئىشلىتىپ بېقىڭ. ھازىرغا قەدەر قانداق بىر خائىنلىق دېگەننى ئالدىڭغا تاشلاپ بەردى؟ مىرزات تاشلاپ بەردى. مەيلى نېمە نۇقتىدىن تاشلىدى، ئىشقىلىپ چىقتى ئوتتۇرىغا. مەيلى 2 يىلنىڭ ئالدىدىكى بولسۇن، 3 يىلنىڭ ئالدىدىكى چىقتى. كۆزىتىپ تۇردۇم. مۇشۇ جېدەللەرنىمۇ ئۇنىڭغا، بۇنىڭغا، توردىكى ھەر قانداق جېدەلنى زۇمرەت تۇرسۇن دەيدۇ. ئاچاڭنىڭ يېنىدا مەن بولامدىم، خەقنىڭ كاللىسى يوقما، ساڭا ئوخشاش چوشقا كاللا ئەمەستۇ خەقمۇ دەيمەن. بىر نەرسىگە سوئاللا قويغاندىن كېيىن، پالاننىڭ كەينىدە زۇمرەت تۇرسۇن بار. بىر نېمىنى سوئاللا قويغاندىن كېيىن، ئۇ خاتا. پىتنە. سەن پىتلىق بولغاچقا، باشقا ئادەمنىڭكىنى ھەممە گەپلىرى، توغرا گەپلىرى، ھەق گەپلىرى پىتنە دەپ ئاڭلىنىدۇ. چۈنكى سەن ئۆزۈڭ پىتنە، پىتنىچى. چۈنكى ئۇيغۇرنىڭ ئويغىنىشىنى خالىمايسەن. ئۇ زېمىن داۋاسى قىلمىدىڭ، يالغان. بۇزۇقچىلىق، يەنە بىرمىچىلىك، يەنە بىرمىچىلىك. ئاشۇنداقتىن باشقا نەرسە ئەمەس. بىر-بىرىڭنى كوچىلاپ، ئانى باپلاپ، مانى، مانىڭ يانچۇقىدىكىنى ئانى، ئانىڭكىنى مانىڭغا شۇ دوپپا كىيگۈزۈپ قويمىچىلىق، بۇزۇقچىلىق شۇلا. ئويلاپ بېقىڭ، قېرىندىشىم، نېمە ئىشلار چىقمىدى ئوتتۇرىغا؟ خەقلەرنىڭ ئايروپىلانلاردا ئۇيغۇرلارنى توشۇغاندەك، ئۇيغۇرلار ئەگەردە ئافغانىستاندىن ئەكەلگەنگە ئوخشاش بىزنى توشۇغان بولسا، ئۇ ۋاقىت نېمە دەتتىڭىز؟ چاپان دېگەننى كۆتۈرۈپ چىقىۋاتىسىز، ئا دۆلەتنىڭ، ما دۆلەتنىڭ، خەقنىڭكى كۆچمەنلىرىنى ئايروپىلاندا، مەخسۇس ئايروپىلان ئېۋەتىپ ماياققا يۆتكەيدۇ. سىزنىڭچۇ؟ تۇتۇلۇپ قالغان ئا بىرسىنىڭكىگىمۇ پالان يەردىن پۇل يىغىسىز. ئادۋوكات ئۈچۈن پۇل كېرەكتى، يەنە بىر نېمىگە پۇل كېرەكتى، يەنە بىر نېمىگە پۇل كېرەكتى. تىلەمچىلىكلا. ئوڭدىسىغا يېتىپ، ئاشۇ تۈركىيەدە قىينالمايۋاتقانلارنى كىم بېقىۋاتىدۇ؟ ئۆيلەپ قويىدىغان گەپ چىقتى تېخى. ھە، ئۆيلەپ قويماقچى. ئۇلارنى كىم ئۆيلىمەكچى؟ نەدىن كەلدى ئۇ پۇل؟ مانا ئابدۇۋەلى ياسىنغا بىز دوختۇرخانىنىڭ پۇلىنى تۈنۈگۈن ئۈزۈپ بولدۇم. ھە، تۈنۈگۈن ئەڭ ئاخىرقىسىنى تۆلىۋەتتىم. بىز ئۈچ ئادەم قىلغان، بۆلۈشۈپ تۇرۇپ قىلىۋاتىمىز. دوختۇرخانىنىڭ پۇلىنى قىلغان چاغدا بىر ئاۋسترالىيەدىن بىر سىڭلىمىز تېلېفون ئۇرۇپ ماڭا، مانداق قىسمىنى مەن قىلاي دېگەن چاغدا يىغلاپ كەتتىم. چۈنكى مەنمۇ بىر ئايدا بىرلا قېتىم مائاش ئالىمەن. قالغانلىرى تۇرمۇشقا، يەنە بىرىمۇ، يەنە بىرىمگە مەسئۇل بولۇۋاتقان بالىلار بار. ئويلاپ بېقىڭ، قېرىندىشىم. مەن يىغلاپ كەتتىم. رەھمەت، ھېچ بولمىغان بىر نەپەسلىنىۋالىدىغان بولدۇم ما ئايدا، دېدىم. سىز نېمىشقا ئوڭدىسىغا ياشىيالايسىز ئاشۇ تۈركىيەدەك يەردە؟ ئەجەب بىر، بىز ئەجەب بىر جاپا تارتىپ تۇرۇپ بىر ئادەمنى يۆلەپ كېتىۋاتىمىز. ئويلاپ بېقىڭ، ھە؟ سىز ئەجەب ياشىيالايدىكەنسىز. تۈركىيەدە شۇنچىۋالا ئۇيغۇر بار. 1 تېلېدىن يىغقان بولساڭمۇ، ئا بالا كوچىدا قالمايتتى. 1 تېلېدىن. ئىقامەتكە زارلىنىۋاتقان تالاي ئادەملەر بار. پاسپورتىنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتكەنلەر بار. تۈركىيەدىكى كۆچمەنلەر سىياسىتى بەك ياخشى بولۇۋاتامدۇ، دەرنەكلەرنىڭكى ھەسسە قوشۇشى بىلەن ياكى تىلەمچىلەرنى يېتىشتۈرۈش بىلەنلا مۇناسىۋەتلىكمۇ؟ سىز ئويلاپ بېقىڭ، ھە؟ مەن تىلەپ ئولتۇرمىدىم. شۇنىڭ ئۈچۈن مەن تەييار بولدۇم. مېنىڭ دوۋيىڭىم يوق، ۋېيشىنىم يوق. ماڭىمۇ بىر مۇھەببەت كېرەك، ئۇرۇق-تۇغقاننىڭ مۇھەببىتى. تىرىشىشىم كېرەك، تىرىشقىنىمچە. ھېچ بولمىغاندا بالىلىرىم بولسىمۇ بىلىپ قالىدۇ، ئاپام ئاپىسىنىڭ دەردى ساراڭ بولاي دەپ قالغان. تورغا چىققانتى ئويغىتىمەن دەپ. ۋاي، نېمىلا بولسا بىرمۇ قىلغانتى دەيدۇ. كېيىنكىلەرگە داۋا قىلىپ قويۇش، ۋەتەندە تۇغۇلمىغان، ۋەتەننىڭ سۈيىنى ئىچمىگەن، ئۇرۇق-تۇغقانلىرىنى تونۇمايدىغان ئادەملەر مۇمكىن ئەمەس داۋا قىلالمايدۇ. سەن ئەگەردە خورلۇق ھېس قىلساڭ، مۇشۇ چەت ئەلدە خورلۇق ھېس قىلساڭ، زېمىنسىز دېما، زېمىنى قولىدا يوق، كەچ تىلەپ يەيدۇ دەپ مۇشۇ يۈزنى مۇشۇنداق قارىۋېتەيلى بىزنى، كەچ خىتاي لوخۇ، ئارقىدا قالغان ئاقتى كۆكتى دەيتتى. بىز بولساقمۇ ئۆزىمىز ياق، بىز ئارقىدا قالمىغان. سەن ئاغزىمىزنى ئېتىۋالغىنىڭ بىلەن بىزنىڭ ئاغزىمىزنى سەن ئېتىپ بولالمايسەن. مەنمۇ چىقاي دەپ تۇرۇپ ئۆزەڭ قوپساڭ، ئۇ ۋاقىتتا ئۆزەڭگە ئىشەنچەڭ بولىدۇ. سېنىڭ ئىشەنچەڭ يوق، شۇنىڭ ئۈچۈن ئاشۇنىڭغا ئىشەنمەيسەن. خۇداغىمۇ ئىشەنمەيسەن. خۇدانىڭ بارلىقىغىمۇ ئىشەنمەيسەن، قىسقىسى. مىشەلەردە نېمىنى ئۆگەنمىدۇق بىز؟ بەزەن سايمانلارنى ئىشلىتىشنى، بىزلەردە يوق يېمەك-ئىچمەك جەھەتتىن بەزەن نەرسىلەرنى ئىشلىتىشنى، ئۆزىمىزگە يېقىنراق بىر تاماقلارنى ئېتىشنى، مۇشۇلارنىڭ ھۈنەرۋەنلىكىنى، نى ياخشى يەرلەردە ئىشلەيدىغانلارنىڭمۇ ھۈنىرى بار. سىرلامچىلىق بارمۇ، ئاقلامچىلىق بارمۇ، ياغاچچىلىق ئۆزلىرىدىن ئاشۇ قۇراشتۇرۇپ ئۆزلىرى قىلىدۇ. ئاشۇلارنى ئۆگەندۇق. قانداق قىلغاندا پۇل تېجىلىدۇ. ئەڭ قىسقىسى، بالىلىرىمنىڭ چاچلىرىنىمۇ ئۆزۈم ياسايمەن. 550 كرونغا، 450 كرونغا مەن نېمىگە ئاپارمايمەن ساتىراشقا. ئۆزۈم شۇنداق مودا ياسايمەن. كىم ياسىدىكى دەپ بەزىلەر سورايدۇ. ئۇلارنىڭكىنى ياساپ قويىمەن ھەقسىز. ئادەم دېگەندە بىر دىتى بولىدۇ. مىدىراپ باقساڭ، كۆتۈڭنى قوپساڭ بولىدۇ. مېنىمۇ ساتىراش قىلىپ تەربىيەلىمىگەن ئاتا-ئانام. مۇنداق بىر ئويلاپ باقساڭ، ۋەتەننىمۇ بىر ئۆگەنمەمدۇق خەقتىن؟ تىرىشىپ باقمامدۇق؟ تىرىشىپ باقماي تۇرۇپ خەقتىن خەق قىلىدۇ، ھە. ۋاي، بىز قىلالمايمىز. ئۇ لىدېرلار، لىدېر. سىز لىدېر دېگەن ئادەمنى مەن لىدېر دېمەيمەن. ئۇ يانچۇقىغىلا لىدېر. چەت ئەلدىكى كۆچمەنلەر سىياسىتى، ئۇيغۇرنىڭ ئەھۋالى ئەزى راۋۇرۇس بولماي تۇرۇپ، قوپالمايسىلەر سىلەر. نېمىشقا؟ ئۆزۈڭدىن ئىشىنالمايۋاتساڭ. بىز ئۆزىمىزدىن ئىشىندۇق. ئىشىنغان تالاي بالىلار بار. ئانى قىلىۋاتقان، مانى قىلىۋاتقان، شۇنىڭ ئۈچۈن بىزگە ھېلىقىنداق غەيرىي گەپلەر غەلىتە تۇيۇلىدۇ. ما ئۇيغۇرمىدۇ ماۋۇ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق سوغۇق سۇ سېپىدىغاندۇ؟ سىز ئۆزىڭىز كۆتۈرۈپ، مۇنداق بىر كۆتەرگەن، چاپىنىنى كۆتەرگەن ئادەملىرىڭىزگە ئىشىنەلمەيۋاتىسىز ھېلىقى. ماۋۇ لىدېر دېمەڭ، ما مۇنداق قىلىۋاتىسىز، ئاشۇنىڭغا نىسبەتەنمۇ ئاشۇ نېمىڭىز تەييار ئەمەس، يۈرىكىڭىز تەييار بولماپتۇ. ۋايەي، مۇشۇنىڭكى جىنايەت ئۆتكۈزۈۋاتقىنىنىمۇ قوبۇل قىلىشقىمۇ بىر غەيرەت كېرەككەن جۇمۇ. سىلەرگە راست غەيرەت تىلەيمەن. لېكىن تالاي بالىلار بار، مىدىراۋاتقان، تىرىشىۋاتقان. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭ گەپلىرىڭىز غەلىتە ئاڭلىنىدۇ. ما ئۇيغۇرمىدۇ؟ مۇشۇ يەرلەردە يۈرۈپ نېمە ئۈچۈن يۇقمىغاندۇ دەپ قالىمەن. بىزگىمۇ شۇنداق ئادەملەر ئۇچرايدۇ. ھەر چەت ئەللىكلەرنىڭ ئىچىدە مۇشۇ ھېلىقى، نېمە، چېچەنلەر ئاجايىپ بالىلىرىنى ئوقۇتىدۇ. ئىرانلار شۇنداق بالىلىرىنى ئوقۇتىدۇ. ئاندىن كېيىن چېچەنلەر دېگەن شۇنداق يېنىغىمۇ خەقنىڭ ئۆيىگە ئوغرىلىققىمۇ چۈشەلمەيدۇ. بىزدە بۇ ئوغرى يوق بۇ يەردە. بەزى ۋېلىسىپىتلەرنى ئەكېتەتتى بۇرۇن كامپلار بار ۋاقتىدا. ئاشۇنداق ۋېلىسىپىتلەر ئېلىش خۇشياقمىسا، ۋېلىسىپىت، ئۇنىڭ بۇنىڭ ئىشىكىنىڭ ئالدىدا تۇرغان ۋېلىسىپىتلەرنى ئەپ كېتىدىغانلار بارتى. چېچەنلەرنىڭ ئۆي ئىشىكىنىڭ ئالدىدىن ئەكېتەلمەيدۇ. قورقىدۇ. مېنىڭ بىر قوشنام بار. ئاشۇ قوشناممۇ مانا 40 يىل تۇل ئولتۇرغانكەن. ئۇ ئايالمۇ ياشلا تۇل قالغان ئايال. شۇنىڭ بىلەن ئوغلىغا، ئىسلام دەپ ئوغلى بار. ئوغلىغا ئاپاڭنى بىرسىگە مۇشۇنداق ئەلچىلىككە كىرگەنتىم دەپ بىرسى كىرسە، ئاپىسى، ۋوي، مېنىڭ ئوغلۇم ئالدىدا نومۇسۇمنى كەلتۈرمە، ياق، چىقىپ كەت دېسە، ئوغلى ئا يەردىن كىرىپ، ئاپامنى مەن بېقىۋاتقان تۇرسام، ئاپام ساڭا ئاشتاق دېدىمۇ دېسە، ياق، لېكىن مېنىڭ شۇ ئاپاڭ بىلەن توي قىلغۇم بار دېگەنگە شۇنداق بىر ئېغىر بىر ئېرىشكەنتى جاۋابىغا. ئۇ ئايال مېنىڭ ئۆيۈمدە 3 كۈن تۇردى. تۇرۇپ، مۇشۇ ئوغلۇمنىڭ ئالدىدا ئىززەت كەتتىم. مېنىڭ بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق، لېكىن بەك نومۇس قىلىپ كەتتىم. ئوغلۇم مەندىن سوئال سورىغاندا دەپ. ئويلاپ بېقىڭلار. مۇنداق بىر ئەھۋاللار بار. ئادەم دېگەن ئازراق بىر غۇرۇر بولىدۇ. ئاشۇ ۋەتەندە ئەرلىرى قالغانلارنىڭ ئىچىدە ئېرىدىن سۆزىنىمۇ ئالماي ئولتۇرۇپ، ئۆزىنى ئەرگە بېرىۋەتكەن نى خوتۇنلار بار. ئۇنىڭدىن كېيىن، ئاناندىن كېيىن ما ئەردىن تېپىك يەپ بولغان چاغدا، ئاناندىن كېيىن ما بوباقلارنى كۆتۈرۈپ، 4-5 يىلنىڭ ياق تاشلىۋەتكەن ئېرى ئۈچۈن داۋا دەپ چىقىۋالغانلار بار. ئويلاپ بېقىڭ، ھەي. ھېچ بولمىغاندا سۆزىنى ئېلىپ، ئاناندىن كېيىن تەگسىڭىز بولىدىغۇ. قانۇنلۇق تەگسىڭىز بولىدىغۇ. بۇ شەرمەندىلىكنى، ھەممە نەرسىنى، ھەممە ئادەم چىرايلىق ئولتۇرمىغانلار يوق دېگەن دېسە، ئۇنىڭغا ئىشەنمەيمەن. نى چىرايلىق ئولتۇرغانلار بار. سىز باشقا مىللەتنىڭ ئازراق بىر سېلىشتۇرۇپ بېقىڭ. مالا نېمىگە ئېرىشتى؟ مالا داۋا قىلىپ نېمىلەرگە ئېرىشىۋاتىدۇ؟ بىز داۋا قىلىپ ئارقىغا چېكىنىپ كېتىپ بارىمىز. نېمە دەپ ئويغانغانلارنىمۇ سۇ سېپىپ ئارام بەرمەيدۇ دېگەن نەرسىنى سوئال قويۇپ باقمامسىز؟ بىز سېلىشتۇرىمىز، سېلىشتۇرىمىز. بۈگۈنى سۆزلىگەن سۆزى بىلەن ئەتىدىكى سۆزلىگەن سۆزى ئوخشىمىسا، ۋايەي، بۇ خىتايدىكى مەسىلە ئەمەس، شى جىنپىڭدىكى مەسىلە دېدى. ئاۋۇ ناسادىكى، ھېلىقى سىلەرنىڭكى ئالىمىڭلار، ئەركىن سىدىق. ئاندىن كېيىن خىتاي ۋىرۇسى دېمەڭلار دەپ، ئامېرىكىدا خىتاي ۋىرۇسى دەپ ترامپ ئەپەندىم، پرېزىدېنت ترامپ دېسە، ئاشۇنىڭغىمۇ يول قويماي سۆزلەپ چىقتى. دېمىدىم دەپ تېنىۋالدى. ئۆزۈڭنىڭ ئاۋازىڭ تۇرسا. سەن يۇۋەتسەڭ، بىز يۇۋەتمەيمىز ئاۋازىڭنى. چىرايىڭمۇ تۇرسا تېنىۋالىسەن. رابىيە قادىرمۇ تېنىۋالىدۇ. ئۇ بىر تېنىپلا ئېلىش، سىلەردە بىر خىل ھېلىقى ئىلزام تارتمايدىكەنسىلەر، يېزىشىڭلار پالان يەرگە كېلىپ ئادەم دېگەن، ھەي. بىرىنىڭ بىر نەرسەڭ ئېلىقلىق بىر يەرگە. شەرمەندە. يەنە بىر يېرىڭ بىر يەرگە ئېلىقلىق. بىر پۇللا. ئۇيغۇر دېمەك پۇل دېمەك، داۋا دېمەك پۇللا دېمەككەن. ئويلاپ بېقىڭلار، ھەي! سېلىشتۇرۇپ بېقىڭلار. بۈگۈن دېگەن گېپى بىلەن ئەتە دېگەن گېپى ئوخشىمىسا. ۋاي، كاناداغا تىزىملىتىش دېدى. قېنى نەتىجىسى؟ پالان ئادەم تىزىملاتقان. يەنە بىر يەرگە تىزىملىتىمەن دېسە، يەنە چىقىدۇ. چۈنكى ئىشىنىدۇ، پۇلنى ئاۋاتقان خەق بولغاندىكىن. تۈنۈگۈنمۇ ماڭا ھېلىقى مىسىردىن قايتىپ كەلگەن بىرلىرى ئاشۇنداق گەپ قىلغانتى. مۇنداق بولغانتى، مۇنداق بولغان، تالاي ئىشلار بولدى. بولغانتىمۇ دېدىم مەن. نېمە دەپ ئۆزىڭىز بېرىپ باقمايسىز؟ نېمە دەپ ۋىدېئو ئىشلىمەيسىز؟ ئەگەر ۋىدېئو ئىشلىسىڭىز، مەن تورغا چىقىرىپ، ئانىڭدىن كېيىن مەن ئىگە چىقاي دېدىم. سىز چىقمىسىڭىز، مەن نېمە دەپ پۇل سانىغان يەردە يەنە بىر مۇقايىن مەن بولمىسام، مەن نېمە دەپ سەن ئۈچۈن ئىگە چىقىمەن ئۇ جەھەتتىن؟ مەن ئابدۇۋەلى ياسىننىڭ ئىشىغىلا ئىگە بولىمەن دېدىم. ئۇ بىر ئاجىز، مۇسۇلمانلىق نېمىڭ بويىچە ئاجىزغا ياردەم بېرىش دېگەن بېشىدىتى. قېنى ئاجىزغا ياردەم بېرىش؟ قېنى؟ ھەممىڭ تەشكىلاتقا كىرىۋالغانما؟ مىياڭلىشمايدىغان. بىر قاچا ژۇنداڭنى ئايىدىڭ، ئەي! ئاشۇ بالىدىن، ئەخلەت تۇڭىدىن تاماق تېرىپ يېگەن بالا ئاشۇ. ئاشۇ بالا كېيىن بىر ساقىيىپ قالغان چاغدا ئاشۇنى كۆرۈپ كۆڭلى يېرىم بولمىسۇن دەپ ئولتۇرۇپ پەقەت چىقارمىدىم. پەقەت رەسىمگە تارتىپ، ھېلىقى بىر ھاسا بىلەن نېمە قىلغان رەسىمنى چىقىرىپ قويغان. ئەرەبمىكى دەپ ئويلاپتىكەن جىقلار. مەنمۇ شۇنداق دەپ ئويلىغان. كانادادىن بىر قېرىندىشىمىز مەن كىيىملەرنى ئەپ بېرەي دېدى. ۋاي رەھمەت سىزگە، بەكلا بىر يەڭگىللەتتىڭىز، ما ئايدا قىلىدىغان ئىش بەك چىقتى، يەڭگىللەتتىڭىز دېدىم. ئاناندىكى تېلېفون ئەپ بەرمەيلى، باشقا يەرلەرگە ئۇرۇپ سالمىسۇن بۇ بالا دەپ تۇرۇپ تېلېۋىزورنىڭ مەسىلىسى بولدى. تۈركىيەدە تېلېۋىزور يامان قىممەتكەن. ئىككىنچى قولنى بولسىمۇ ئىزدەڭ دېدىم. بىكار خىيال سۈرۈپ ئولتۇرمىسۇن، تېلېۋىزور كۆرسۇن دېيىشتۇق. تورغىمۇ چىقىرىپ قويدۇم. ئىككىنچى قول بولسا سېتىۋالايلى. ھەقسىز ئالمايمىز، ئەنسىرىمەڭ. شۇنىڭ كويىدا بولۇڭ دېدۇق. ھەممىڭنىڭ قورسىقى توق، تالادا قالغاندىن بىر ئابدۇۋەلى ياسىن. مېھرى شەپقەت كۆتۈرۈلۈپ كەتكەنلىكتىن بولۇۋاتقان ئىش. يەنە داۋا قىلامسەن؟ يالغان ئۇ داۋا دېگەن. ئەگەر داۋا راست بولسا، ئۇدۇلغا چىق، مەن سەن بىلەن چىقاي. قاندىقىڭ بولسا، ئۇدۇلۇمغا چىق، قايسى ئېكرانغا تەكلىپ قىلساڭ چىقىمەن. ئەي داۋاگەرلەر، ھە؟ ياق، سېنىڭ دېگىنىڭ يالغانتى. ۋاي، بىز راست ئىشنى قىلىۋاتىمىز. ۋاي، ئىندونېزىيەدىن قۇتقۇزدۇق، ياي، ئانىڭدىن قۇتقۇزدۇق، پالان يەردىن تۇتۇلۇپ قالغان ھەممىنى ئەكەلدۇق، ئۇيغۇرغا ئېغىرلىقىمىزنى سالمىدۇق دېسەڭ، چىقايلى تورغا. ھە، دە. مەن ئالدامچى ئەمەستىم دەپ دەپ باقە. ئەگەر بىر نەرسەڭ چىقماي، چىقالمايدىغان، چىقىرالمايدىغان بولساڭ، شۇ ۋاقتىدا كۆرىمىز. بۇزۇقچىلىقلىرىڭنى چىقىرالمايدىغان بولساڭ، شۇ ۋاقتىدا كۆرىمىز. سەن قوللاۋاتقان شۇ لىدېرلار، سەن قوللاۋاتقان شۇ داۋادىن نەتىجە بارما؟ ئەجەب بىر مېنىڭكى مۇستەقىللىق چۈشۈم سېنى بىئارام قىپتا؟ مېنىڭ مۇستەقىللىق ئىرادەم سېنى راھەتسىز قىلىۋېتىپتا؟ بۇ كىشىلىك ھوقۇقۇم ئەمەسما مېنىڭ؟ پىكىر ئەركىنلىكىم ئەمەسما؟ چۈش كۆرسەممۇ سەندىن تەستىق ئەپ تۇرۇپ چۈش كۆرەمدىم؟ مەزمۇنى مۇنداق بولسۇن، قىزىل بايراق بولسۇن مەزمۇنى دەپ. جۇڭخۇا چۈشى كۆرۈۋاتقانلار بارغۇ. مەن مۇستەقىللىق چۈش كۆرسەم نېمە بوپتۇ؟ سەندىن تەستىقلىۋالامدىم؟ ئەجەب قورقايسىنا؟ ئا خوتۇن بىلىپ قالمىسۇن، ئا خوتۇن ئاڭلاپ قالمىسۇن. نېمە ئۈچۈن؟ خۇمدان دەزىڭ بار-دە، ھەي گۇڭپەيلە. ئويلاپ باقە، ناخشا ئېيتقانلارنى دەپ باقايلى. دىلبەر يۇنۇس، مانا، ۋاي، جۇڭياڭ مىڭشۈەن، جۇڭياڭ ھېلىقى يىشۇشۈەنگە، ئۇ يەر بۇ يەرگە ناخشىلارغا يېتەكچىلىككە، يەنە بىرمىگە، يەنە بىرمىگە ژىلدا بېرىپ، ۋاي، ياي، تور دېگەندە چاڭ چىقىرىۋېتىدۇ. ۋىدېئو دېگەنگە چىقىپ، 2009، 7-ئاينىڭ 5-ىدىن كېيىن ماشۇ خەلق سارىيىدا دېگەن ۋايجان، ناخشا دېگەننى ئېيتىپ، بىرمىلا قىپ كەتكەن سۆزلەپ، مانا، قوش گراژدانلىقنى شۇكەن. فىنلاندىيە گراژدانى ھەم خىتاي گراژدانى. ھە، ئاشۇنداق. ئانىڭدىن كېيىنچۇ، ئاۋۇ لوندون سوتى دېگەندە دۇمباق دېگەننى چېلىپ دېگەن گۇمباڭ ناخشىنى ئېيتقانتى. يۈزۈڭنى كۆتۈرۈپ يۈرۈۋاتسا يەنە گەپ قىلالماي ئولتۇرۇشساڭغۇ. ئەجەب سېلىشتۇرمايسىنا. ئانىكى ئەركىن ئابدۇللانىڭكىنى چىقىرىپ قويۇپتىكەن، شۇنداق كۈلۈپ كەتتىم. داۋانىڭ ئىچىدە بولغان بولسا، ئەگەردە ئەركىن ئابدۇللا داۋانىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ناخشا ئېيتىپ، لوندون سوتىدا ناخشا ئېيتىپ يۈرگەن بولسا، پوسكا ئېتىۋېتىتتىم، پوسكا ئېتىۋېتىتتىم. جېنىنى بېقىش ئۈچۈن ناخشا ئېيتقان بولسا، ئۇ ئۆزىنىڭ ئىشى. مانا، ئۇيغۇرنى سېتىپ ئولتۇرغانلار، داۋا قىلدۇق دېگەنلەر، ژۇندىسىنى ئېرىغداپ، دىلبەر يۇنۇسنىڭكىنى چاپان دېگەننى كۆتۈرۈپ يۈرگەن تالايلار بارغۇ. ھە. لوندون سوتى دېسەم، دۇمباق ئىشتىپ ئولتۇردۇڭلار. قۇربان ھېيتلىق ھېلىقى بەزمە، ھېلىقى دەللال 80 سېنىڭكى، ھېلىقى كاسايا كىيىۋالغان. ئاشۇمۇ تازا قىپ كەتتى، بولالماي. ھە، يەنە بەزدەك ئولتۇردۇڭ، ئاشۇنىڭ ئاستىغا كىرىپ بىر نېمە يېزىپ باقساڭ ئامانتى، بىچارىلەر. ئاجايىپ. ياخشى سېلىشتۇرۇپ بېقىڭ، كاللىڭىز بولسا، جىق مىساللار بار ئەتراپىمىزدا. قان قۇسۇۋەتكۈدەك. تورغا چىققاننىڭ نەرسىسى ھەممىسى پىتنە. تورنى ئۇ مۇنداق قىلمايلى، ئىككىگە بۆلۈۋەتمەيلى، مۇنداق قىلىۋەتمەيلى، ئانداق قىلىۋەت. ۋاي، قايسى داۋانى ئىككىگە بۆلۈۋەتتىمىز؟ سەن ۋە بىز ئوخشاش ئادەملەر ئەمەس. بىزنىڭ مەقسىتىمىز تۇپراق. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراشتىكى سەۋەب ئاشۇ زېمىننىڭ ئىگىسى بولغانلىقى ئۈچۈن. پەقەت ئۇيغۇرنىڭلا كېتىدىغان يېرى يوق. ئۆزبەكلەر ئۆزبېكىستان ئىگە بولىدىكەن. قازاققا قازاقىستان ئىگە بولىدىكەن. ھە، قىرغىزغا قىرغىزىستان ئىگە بولىدىكەن. پەقەت ئۇيغۇرنىڭلا كېتىدىغان يېرى يوق. ما چەت ئەلدىمۇ كېتىدىغان يېرى يوق بولۇۋاتىدىغۇ. ئايەردە تۇتۇلۇپ قالغان، مىيەردە سولىنىپ قالغان، مىيەردە كوچىدا قاپ قالغان. شۇنداق شەپقەتسىزما بىز؟ شەپقەتلىك نى قېرىنداشلىرىمىز بار. بۇ گەپلەر ھېلىقى شەپقەتسىزلەرگە تېگىشى كېرەك. ھېلىقى نومۇسسىزلارغا تېگىشى كېرەك. ئۆزىڭىزنىڭ دەردى بولمىسا، مېنىڭ گەپلىرىم تەگمەيدۇ سىزگە. خۇمدان دەردى بار ئادەمگە مېنىڭ سۆزۈم ئېغىر كېلىدۇ. چۈنكى دەردىڭ بار سېنىڭكى. مەن ۋەتەن بىلەن سودا قىلىۋاتمايمەن. دارى سېتىپ، يەنە بىر قىلىپ، يەنە بىر قىلىپ ئولتۇرمىدىم مەن. ئەگەردە مېنىڭ شۇنداق بىر تارىخىم بولىدىغان بولسا، بۇ ۋاقىت چىقىپ بولاتتى. زۇمرەت تۇرسۇن پالان يەرگە دارى سېتىۋېتىپتۇ، يۈز ماي سېتىۋېتىپتۇ، يەنە بىرمۇ سېتىۋېتىپتۇ دەپ. دويۇڭدا ئۇسسۇل ئويناۋېتىپتۇ دەپ دوڭغاسلاپ. داۋا دەپ قويۇپ، خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا ئېغىناپ ياتقانلارنىڭ نېمە ئۈچۈن دويۇڭلىرى ئېتىلمەيدۇ؟ ئانا، تۇغلۇقنىڭكى ئېتىلىپ كەتتىغۇ. ھەدە مېنىڭكىنى ئېتىۋېتىپتۇ، مۇنچىلىك مېنىڭكى قوللىغۇچىلىرىم بارتى، ھەم مۇشۇنداق بىر تارىخ بارتى، ئاپام ئۈچۈن بىر نەرسىلەرنى ئىشلىگەن، مۇنداق قىلغان، مۇنداق نەرسەم بارتى دېدى. ھە، ئاشۇلار ھەممىسى نېمە ئۈچۈن ئېتىلىپ كېتىدۇ؟ سىلەرنىڭ نېمە ئۈچۈن ئېتىلمەيدۇ؟ سوئال قويۇپ باقمامسەن؟ خىتاينىڭكى ھېلىقى بىر دۆلەت ئىككى تۈزۈم دېگەنگە ئوخشاش داۋادا ئىككى تۈزۈم بولۇپ قالدىما؟ بىلسەڭلا بولىدۇ، كاللاڭ بولسا. قاپاق كاللاڭنى ئىشلەتسەڭ. ئەگەر قورسىقىڭدىن ئېشىنىپ، ئازراق بولسۇن بىر نېمە ئۆگىنىش كىرگەن بولسا، ئازراق بولسۇن تەپەككۇر قىلالايسەن. ئەقلىڭ بولسا. گەپ قىلماي دېسە، تاتىلاپ ئولتۇرمايسەن، ئايرىم خانىدا توشتۇرۇۋېتىپ. نېمە ئۈچۈن مۇنداق بولدى؟ نېمە ئۈچۈن ئانداق بولدى؟ نېمە ئۈچۈن تۇغلۇقنى قوللايسىز؟ نېمە ئۈچۈن مۇنداق دەيسىز؟ ۋاي، تېخى ۋاقتى توشمىدى. سېنىڭ ۋاقتىڭ توشمىغىنى مېنىڭ ۋاقتىمنىڭ توشمىغانلىقىدىن دېرەك بەرمەيدۇ. مەن مۇستەقىللىق دەيمەن. مەيلى چۈش كۆردى دېسەڭمۇ، مەيلى ئارزۇسى دېسەڭمۇ، ئۇ مېنىڭ ئارزۇيۇم، مېنىڭ چۈشۈم. ساڭا نە؟ ساڭا نە؟ مەن خۇداغا ئىشىنىمەن. ھە، ئاجىزنى بوزەك قىلمايمەن. ئاجىزغا ياردەمدە بولىمەن. بۇ مېنىڭ ئىشىم، ساڭا نە؟ سېنىڭ نېمىشقا ئاغرىپ كېتىدۇ؟ قىزىق. ئەقلىڭىزنى بىراز ئىشلىتىپ باقسىڭىز، ھەممە نەرسىگە جاۋاب بار يېنىڭىزدا. يىراق كەتمىسىڭىز، ئىچىدىلا جاۋاب بار. چەت ئەلدىكىلەرنىڭكى پاناھلىنىش ئىشلىرىمۇ ھەل بولمىغان، ئىقامەتسىز، ئاشۇ سۈرىيەدىن كېلىپ تۈركىيەدە ياشاۋاتقان، نى ئىڭراۋاتقانلار بار. يەنە ئاشۇلار قوپۇپ، ۋاي ھەدە، بىر 50 لىرا بولسىمۇ ئاشۇ بالىغا بېرىپ قويغان بولساق، ئەي رەھمەت، سىلەر ئۆزۈڭلارنىڭ ھاجىتىڭلاردىن چىقىڭلار. ياق، بىز ئالمايمىز، دېدىم. ياۋروپادىكىلەر ئەسلى يېتىشىدۇ. غەرب دۆلەتلىرىدىكىلەر يېتىشىدۇ. يېتىشىدۇ. شۇ ئاجايىپ ئىنسانلار بار، ئۇلارغا رەھمىتىمنى بىلدۈرىمەن. بىز بىللە مېڭىۋاتقان نى بالىلار بار، بىز تەشكىلاتچى ئەمەس، بىز بىر گۇرۇپپا. مۇستەقىللىق دېسە ئۆلىمىز. ھە، ئۆلىمىز. تەييارلىق قىلىپ قويدۇق. لېكىن چۈشىمىزدە بولسىمۇ نېمىشقا چۈش كۆرۈشكە رۇخسەت قىلمايسەن؟ سېنىڭ كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى دېگەنلىرىڭنىڭ ئىچىدە چۈشنىمۇ كونترول قىلىش دەپ بارما؟ جۇڭخۇامىڭنى سەن سوئال قىلساڭ بولىدىكەن. مەن ئۆزۈمنىڭ مۇستەقىللىق چۈشۈمنى كۆرسەم بولمامدىكەن؟ سەن جۇڭخۇانىڭكىنى چۈشىنى كۆرۈۋېتىپسەن، مەن مۇستەقىللىقنىڭ چۈشىنى كۆرىمەن. مەيلى. كۆرەيلى. بىز ئۆزىمىز تىرىشقىنىمىز تىرىشىمىز. مىللىتىڭنى بولسىمۇ سۆي. ئەگەردە مىللىتىڭنىمۇ سۆيەلمىسەڭ، داۋا قىلىش دېگەن نەرسە راست كۈلكىلىك ئىش، ھەي. ئويلاپ باقە. قايسى دۆلەتتە تۇتۇلۇپ قالغىنى يوق، تۇتۇلۇپ قالمىغىنى يوق. بىردەم ئايا تۇتۇلۇپ قالدى، بىردەم ئاندا بولدى. ھەرگىز، ھەر خىل يالغان قەھرىمانلارنى ياساپ كەتتىڭلار، ئادەمنى قوڭى بىلەن كۈلگۈدەك، ھەي، قوڭى بىلەن كۈلگۈدەك. ئاغزىمىزنى ئاچمايلى، بولدىلا دېگەنلىك بىلمەيدۇ دېگەنلىك ئەمەس. بىز ئۆزىمىزنىڭ ئىرادىسىنى بىلدۈرىمىز، داۋاملىق بىلدۈرىمىز. ئىچىڭدىن كەتكۈدەك بىلدۈرىمىز. ساڭا شۇ يالغان نەرسىلەرنى كىرىشتۈرۈپ، ماۋۇنى، مانى تۇتۇپ تۇرۇڭ، ھە، رەسىم تارتىۋالايلى. ماۋۇ گۆشنى يەڭ، ھە؟ ماقىما؟ گۆشنى يەڭ. ھە، گۆش باشقىلارنىڭمۇ گېلىدىن ئۆتەتتى. بىز ھېلىقى يېڭى كامپقا كەلگەن چاغدا بىرسى ئاشۇنداق دەپ كەتكەنتى، ۋوي، بالام 200 قېتىم كاۋاپ يەيتتى، مۇ يەرگە كېلىپ كاۋاپ يەلمەيۋاتىدۇ دەپ، ۋوي، خۇدايىم، دېگەنتىم. كاۋاپ يېيىش بىر ناھايىتى بىر چوڭ ئىش ئەمەس ئەمدى ئۇ. ياكى گۆش يېيىش بەك چوڭ ئىش ئەمەس. قوي گۆشى يېيەلمىسىڭىز، توخۇ يەڭ، بېلىق يەڭ، يېيەلمىسىڭىز، تۇخۇم يەڭ، بولۇۋېرىدۇ. لېكىن كىشىگە ئېھتىياجلىق بولۇپ قالماڭ، كىشىدىن تىلەپ يېمەڭ. قېرىنداشلىرىم، ئۇيقۇمىزنى ئازراق بولسىمۇ ئاچايلى. ۋەتەندىكىلەر بارغۇ، چىرقىراۋاتىدۇ. خىتاي بولۇپ كېتىدۇ ۋەتەندىكىلەر. سېنىڭ قېرىنداشلىرىڭ، ئاتا-ئاناڭنىڭ يۈزىنىمۇ كۆرەلمەيسەن. ئاشۇ دويىندا كۆرۈپ قويغىنىڭلا ھېسابما؟ دويىن، ئەي، ۋەتەندىكىلەرنىڭ بېشىدىكىلەرنىڭ، بېشىدىكى ياغلىقلارنى ھەممىنى ئەۋېتىپتۇ دېگەن ئادەم، ئەجەب دويىندا دىڭگاقشىپ ئۇسسۇل ئويناپ، تانسا ئويناپ، يۆگىلىپ يۈرگەن تۈركىيەگە بارغانلارنى، بىر ساياھەتكە بارغانلارنى ۋەيرانە قىلىۋەتتى. يو، سەندەك تۈركىيەدە ئاغزىمنى بوش ئاچاي، ھە؟ بوش ئاچاي. چىرايىڭ بىلەن، رەسىملىرىڭ بىلەن ئېۋەتىپ قويۇپتىكەن، چىقىرىپلا قوياي دېگۈم كېلىدۇ. رەسۋالار. ئەقلىڭىزنى بىراز بولسىمۇ ئىشلىتىڭ. مۇستەقىللىق چۈشىنى بىز داۋاملىق كۆرىمىز. ئوتقا ئايلىنىدۇ. ھە، يالقۇنچۇ، يالقۇنداپ ئوت. ھە، نېمە بولۇپ كېتىدۇ ۋاقتى كەلگەندە؟ ئاللا ئۆزى بىلىدۇ. ئاللانىڭ قۇدرىتى ئۇلۇغ. بېشىڭغا ياغلىق چىگىۋېلىپ، بەش ۋاق نامازلا ئەمەس. ئىسلام دېگەن گەپ نامازلا ئەمەس، ھەي! ناماز دېگەن ئۆزۈڭنىڭ ئاللا بىلەن ئوتتۇراڭدىكى ئىش ئۇ. ئۇنى تورغا چىقىپ ناماز، بەش ۋاقىتلىق ناماز ئوقۇغانمۇ؟ سەن نامازنى تورغا چىقىپ ئوقۇمايمىز بىز. ئاغزىمىزدا دەپ يۈرۈشىمىزنىڭ ھاجىتى يوق. ئۇ ئاللا بىلەن ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش. بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش. لېكىن ئىسلام دېگەن گەپ ناماز بىلەنلا چەكلەنمەيدۇ. ئەقلىڭنى ئىشلىتىپ باق. ئىنسانغا ئەگەشمەي، ئىلاھقا ئەگەش. قېرىنداشلىرىم، بۈگۈن بىراز قاينىدىم، لېكىن بۇ ئۆزەم ئۈچۈن قاينىمىدىم. ھە، ئۆزىڭىزنى سۆيۈڭ، مىللىتىڭىزنى سۆيۈڭ، ئانىڭدىن كېيىن ئىشىنىسىز ۋەتەنگە. ئەگەردە ئۆزىڭىزنىڭ شۇ تەييارلىقىڭىز پۈتمىگەچكە، باشقىلارنىڭكى چۈشتەك بىلىنىدۇ. رەھمەت سىلەرگە.